پوء شهروز خان جا ماڻهو اسان تائين ڪيئن پهچي ويا؟ ظاهري ڳالهه آهي ته هي شاميء خان جي لاپرواهي جو نتيجو آهي. اسان ڏي اچ وڃ جي دوران شهروز خان هن جي مٿان نظر رکي هوندي. پوء ته انهن کي هاڻي منهنجي سچائي جي به خبر پئجي وئي هوندي. سو هاڻي ميڊليس جو ڊرامو ڪرڻ بيڪار آهي. اڃا ته اها شروعات اٿئي شاهمراد خان. تو جهڙي طرح سان پنهنجي ڌيء جي عاشق ايس پي کي استعمال ڪيو نه، اها ڳالهه اڃا اسان کي وسري ڪانه ٿئي. مون کي شهروز سان چانڊوڪي جو رشتو ٽوڙڻ تي ڪو افسوس ناهي. هينئر مان وس پهچندي توهان کي پنهنجي مقصد ۾ ڪامياب ٿيڻ نه ڏيندس. پر اهو سڀ ڪجهه تون مون کي ڇو ٿو ٻڌائين؟ تنهنجو ڪو مطلب؟ صالح مون کي خبر آهي ته تون ايڏو سڌو ماڻهو ناهين جو تون منهنجي ڳالهه نه سمجهي سگهين. مان توکي اڻ سڌي اها آفر ڏئي رهيو آهيان. جيڪڏهن تون سچ پچ بجار خان کي ختم ڪرڻ جو ارادو ٿو رکين ته پوء تون مون کان پڇ ته هن کي ڪيڏي مهل، ڪٿي ۽ ڪيئن ختم ڪرڻو آهي.